يسعد أوقاتكم يا رب. بسوي معاكم حلا آيس كريم باسكن روبنز بطريقة جدا سهلة ولذيذة، حلا بارد ويسرسح بهالصيف. أول خطوة نجيب بايركس ونغلفه بنايلون بهالشكل، ونضيف عليه أي بسكوت انتو تحبوه، أنا حطيت هذا النوع. بعدين نجيب 8 حبات جبنة كيري أو أي جبنة كريمية، وعلبتين قشطة، وعلبة حليب محلى مكثف، ونخلطهم. وبعدين نضيفه فوق البسكوت وندخله الفريزر. تقريبا أنا خليته يوم كامل حتى يجمد معانا. بعد ما جمد صار جاهز معانا، نقلبه بصحن ونزينه زي ما انتوا تحبوا. أنا زينته بالهيرشي بهالشكل والكورن فليكس. هذا حلا الطيبين، مرة لذيذ وبارد وسهل، وبالعافية عليكم.